ተልባ ቲዩብ የደጋጎች ስፍራ اللهم صل على محمد اللهم صل على زين طيبة اللهم صل على روح الوجود وبارك عليه اللهم صل وسلم بسم الله بيان استلنا قران على بسم الله نامر منقر سرام نقر يجراش اندامر وداسي يقباو بخلقو قطر انا عندي هنا جيتا زافزات صفتهم يامر عندي هنا جيتا زافزات صفتهم يامر نازل يابدي شمو ما يشار غني ما يكجل علم بمستر بمعرفة أقلطو جب باروچون ميافر تافر خلقو علوكون مياكوبابر بشهور بجمال قلتو يميانتر صلاتنا سلام يللا جو قدر بنورا جو بلتو جرقا جنبر بعالم ملتو لايتاچو سايقر تناجب نترو فسو قلتو حضرة الغفار يورد طوات ماتا بيساعو قدر بيتا كالات بزاب ميامر يورد بنبي بعالم نور يبزاب ولا بلالو آثر سمام جنوة لم يتراشكر أحمد ومحمد طه ياسين قار أو من يقنيال تزهم ميامر ذات يامر قز يسمم ميامر أكلات ملتوال نورنا وكار بشاشا ولا لا دقشو منو جر يبقى تسودان أشكر ما صدر أنيس من فكدوني يالو تسوغار سيابرا وستاچو يا علم أدبار بجمالو جرين البسواچو نور أكما ما چوچو غرا كنيوم بر عندنا أبو بكر عندنا عمر عندو سيد عثمان عندو علي حيدر يغلطباچو يعلوم مستر يغلطباچو ياسرارون چرر ግርማ ወረዶባቸው የተቋን አስራር አصحابው ሁሉም ነው አብራር ሞላውም ጥሩ ነው ሞላውም አኺያር ሐዲስ አልሙስጠፋን ሁሉም ነው ሐራር كلام الجليل ሁሉም ነው ከራር ሞላውም راكع ነው ሳጅድ ነው ዛኪር ስራቸው ጥሩ ነው የለውም ከደር የጌታ ሷህቦች ሞላውም አኺያር ሴትም ወንድም ቢሆን ሞላውም ዘል ኸይር ወዲህም ብዙ ነው ተጠራቱ ጋር እኩሉም ዘማች ነው እኩሉም ዛኪር እኩሉም ጦመኛ ነው እኩሉም ነው ቸር ልብሳቸው ጌጣቸው ነህይና አምር ጦምና ሶላትን አጥባቂ በሽዳም ሷቢር ጦም ሶላት አጥባቂ በሽዳም ሷቢር አልቃሽ አዛንተኞች ለአኺራ ነገር አባልተኞች አይደሉም ስራቸው የምር በግልባጩ ሆነ ዛሬኛ ዓስር የሰራን እንደሆን ጥቂት ስራ ኸይር እሷም ጥቂት ሆና ተለውሳ ነውር እሷም ሳትጠራ ሁለት እጇ ሸር በሜትና በሒስድ በዑጅብ በክብር من فلاح ይገኛል በሁለት አገር የነፍስያ ቆንጆን ያለች አብሽር አይንያ የዓዛብ ወስዳ ምትነክር በእንዲህ ያለው ዘመን በበዛበት ነውር ከቶ ምን ይበጃለን አለ እንድንግርግር ሰማይ አይወጣን አይገባም ድር የአላህ ሰዎች ታዩ በውሻ ቀድር ሶፋና መሐባን እንደዋለ ቀረ የሚያስገባው አጣን አደረበት ዱር እኔን ልተወው ባጭሩ ይቅር ጌታ ያለማንኩህ በአንቢዎቹ ስር በሩስል በአውሊያ አንድ እንኳ ሳይቀር ወባሪክ عليه اللهم صل وسلم وبارك عليه ونجب أجب نفسي انقدر اللي بتقوانا رار علي جتا بلان اندت الشبر بخوف برجا بنهي بأمر بقرآن بحديث بصلاة بذكر بمعرفة قلتا بحضر اندت بر بحر الكون شوالكا دينا اندت تنور
قضاء قدر أوقع سلطان لتادر نهي هلا نقر يتهوى بانت لاي نوقر تنشتر لك مارق يا أمم وما شار ضعيف سوق ويدها وما كبر تجنك مفرج طفى ممار أهون مباكه سميع البصير كفو እንዳታስነካን በሁለት አገር በዝቶብኛልና ናያሌ ነገር አቤት ብዬ ልጩህ ነባሮቹ በር ቀልቤን ወደ እሳቸውን አድርጌ ሰንዘር አቤት ጮህኩባችሁ ጌቶቹ ደስቱር ተሙስጠፋ ይዤን እስታቡል በሽር አንቢያ ሙርሰልም አንድ እንኳ ሳይቀር ቀባኑ ጀባም መናኺያር ማንዋር ደሞ በቡደላ በሆኑት ሽንካር بعراقم يالو بشام بمصر غوث المفرد بمكة مدر طيبة بكببة وببكيع دار ضريح المصطفى يعجب وخيار عندي عائشة بات يدق صابر رفيق طه سفر وحضر رسول مرطون أفراش تدار سيف لا يتتاو يا إيمان خمر عفون قد مارقو ساين نقاقر يتودد إلا تسراوت الله قار ثاني اثنين ألو إذ هما في الغار نفس في دادرقو يتوى أبو بكر مصطفى قرقي يرقو سفر يلتك الجوال بحيبا بنور بشاشا وزايدو تقيو قبر علقا الشوازانيو سيدي عمر نابرو باندي هونو تنا أبو بكر قار بمصطفى قرقي يارقو السفر صوستنياچو عثمان يجودو سفر سخيو تقيو ولا لاو قبر انباوا يتاقد عينو سياي قبر اجوجون بمسدت زرقتو منور سيسات ميمسلون عبدو ميتاسر ناصر ولت شي باري لو حر بر ورق لبسو مجمل لو حسر أنا جبا جو سايستا ولا سايستا يا در سنتون كتت جوايا قد كبر بدنيا لاي مكرت منور بنبر عند حلو جيتوچن አይሞቱም ነበር ደም አራተኛ ጀዋለዩ አይደር ነበር ለነቢ ማኖሪያ ሚስጥር ታማኝ ፊት ወደዱና አይጠረጠር የልቡን ሳያረግ ፊቱንም አይዞር በሄደበት መልካ የማይደፈር ቀን በጃሃድ ውሎ በሶላት የሚያድር ጎኑን ሳያሳርፍ አንድ ቀንም ድር ባንድ ያዘነበን እንደተሸበረ نفسن سياسدسا وداو تشاقر علم الغيب تفسو يتيق نبر مؤمنا يتقام بالبتا قر يا أصحاب وجسران اندز نبر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه نجاب بزارما بعكسو يسرى جمر ملاوم تلالو يدينو النقر سواجو يدوان لمان النقر قرآنهم حديثهم لك تنقر أترى بمهلت يدينو النقر زارما عندان የሚቆረቆረ በደጋ በቆላ ዲን የሚያሳምር የነቢ ዋሪሶች ዑለማ الأخيار سرى لنفسنا وخير بهون شر سايتيقبات يلم يميكر جتا يكتمان ندق سرى خير نخلق مهقل نقند على فرن ندق كامان يلن يمقدر بقرا بقينا كابون غيار أقواراتو بستو بلوهدين قرقر جب نفسي جبتاني برفرس بقر ተቀምጫለሁ እኝን እያየሁ ይበር በዘበን ያላችሁ ሳዳቶች አኺያር ቀኝ እጄን ጨብጡኝ ወድቄ እንዳልቀር ሽሊላ ጌቶቼን አርሂቡ ዱስቱር መቼም ለእናንተ ሁሉም አያምር በእናንተ የሸሸ ምንዝ የማያፍር አጀብ ጌቶች አትለፉኝ አደቤን ባያምር አደበ ቢስቡልሃ እንደኔ ቢኖር ባሪያ ሲባል ማጥፋት ዕለት ነው ድር ለእናንተ ይገባል ያጠፋ መማር አልሐምዱሊላህ ይመስገን ገፋር ቀልቤን ያዞረልኝ ወደ እናንተ በር
በእናንተ የሸሸ ያገኛል ሹምሽር ሊለግስ ነው መሰል ዳመናው ዟዟረ የልቅስና የስልካችሁ ንባብ ይሰማ ጀመረ ስማችሁ ለማንሳት ቸግሮኝ ስኖረን አሁን አካበበኝ በሰማይ በምድር ጨነቀኝ ጠበበኝ እንደምናገር ማን ቀደም ብሎ ማን ይተአኸር እንኳን መናቂቡን አብሮ ሊሰጥር ስምስሙን ለማንሳት የሚያደናግር አህለል በይቱ ሁላ ተዳር እስተዳር ሁሉም ባንድ ሆኖ ነው ሙስጠፋ ጋር ዛሬ ድረሱልን ላገኘን ችጋር አጀብንና አቡበክርና ዑመር ጋር እነ ሰይድ ዑስማንና ሊሃይደር ሐሰንና ሁሰይን ቢላል ሰልማን ጋር ሰዕድና ሰዒድ ሐምዛና ዙበይር እነ ዓብድራሕማን ወጦልሐት አልኸይር عباسنا أنس خالد جابر النبا هريرة يبيت لجاشكر حسن المثنى جعفر الطيار أن زين العابد محمد باقر أن علي الرضا موسى الكاظم قار محمد الجواد قلت وقبر أن عبد الحميد معدن الأسرار سيف بطش القوة غوص عبد القادر ونجاب أن أحمد الرفاعي عذر ومزمار أن أحمد البدوي أسرار كمر أن إبراهيم دسوق يا رمز مستر سيد الطائفة جنيد الأكبر سيد أبا العباس أسرار بحر وتتفلك وضرح سر أن أبو حنيفة يعلم بحر أن شافعي يتقوى سفر مالك محنبل دستور በእነዚህ ባራቱ ጉር ዘልቆ ሚስጥር ከዛ ብሎ የማይሰጥር محمد الغزال أمراري وقبر إحياء علوم الدين الله مسكر وجاب يا نفسي ينقاشاتك اندمي سفر شعراني يملكان أزلق ومستر بتقوى بأسرار دلبو ينتر تيكت لا شتته وميانقاقر عفو المواهب مقلقلو مستر بانقت أسلفوت لدم تنياشكر يكم مسلتنا ميانقاقر محمد السمان قفتاري وقدر يا معرفة رقنا أقمصهم يا سكر بشتا وسنتن سوت اللفو تدار معروفنا أويس دقم وطيفر لسنتو يقاتو تيا علوم النتر قفتا كما شوش يا حدرا كوثر صبكيم قلتو يا رمز سطر إن علي الخواس يلفي بيت أشكر صيدون يا فندا وقبت بمستر محمود الكرديم قد يالله نبر إن شيخ الأكبر حيلين وقبر جليلنا ما بلو يقاته واسرار هلونا ما قاته يوانيو بحر فصوصنا يبني لزه مسكر يا ابن الفارود مساهينا عندي الأمدر يسترون تناقروا نادرقوا بشعر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه عجب مسترون تناقروا الله درقوا بشعر يوسف النبهاني قبط فيد بحر يوان يسرج نازلق ومستر أسرار يبزا يراك نبر راقبت كعرون الزاو سمتو كر اجقنا وياسكر ويفيد قرار بزو جمن غفر ما يزلقو قدر بنبيكم جابت وعلو قلتو كر نقص ومارنا نشكر ما مارا عندنا مسلم شلماتم يامر ين إلياس قميس يسير خدر تزاونا ويوتاو كفف دمار جامع الكرامات يورا واشكر قرت كانت كان لو ودالن يكر طبقات الكبرى مسنت قرقتر قشير ما ورانا يالي قبر قربل وزمنا ويالن وداقر سلفا خلفنا ما وراء البحر بهلم ششه يندم قاسايكر تزافت قتلوا بستبني النور أنا ميداو لاي هوني وديك بدر مغبيا برات جتاك جباتر على يد ودي فيتي ودي على البر بكاي بقراي نسات قد البحر عبيت الرواج وجتوج دستور نردات ما نوتنا انت بكر وجاب
يا حبشان سادات استلنا قر مجمع النكا يراك بحر اني نسمان سات عيشام نبر مجم حياء اللو صوت التشقر قداو تالوتا يلوم صبر امام احمر نو تامانيو قبر يسلمنا من قدر الدو ظاهر تاجب عند سيد علي فتن ما يزر دينون يزرقاو بحبشا مدر نبرو تصحابو جوانو اخيار እንዳይንም ይበሩስ ይሸታቸው ጦር አንዱ አልዩ الجراد ጉደኛው ገበር እናራቡህና እነ ሼኽ ጧሂር ደሚተፉ ነበር ያዩ ጊዜ ጦር አተጥቃቸው ነበር ዲንን ለማንሰር አይደለም ለሹመት ለሴት ለምድር ቆጥር ያልዘልቀውም የለኝም ቀድር فتح الحبش انقرب التترتر اسماعيل جبرتي قد يالو نبر كرامه عند بحر يمولا قبر سونم جنونم جلتم ياسكر السنو يبالا لقامات يسر جاب مجن بنور حسين بعروس ونور يا وليوچو شامبل يبر يا بحر كرامه ويفان وادل مستور جبتاو عند نبي بردادو قبر يا باقاسم وديا جزا يا قبر يا رجالو جابات النزا يا ابرار يا نعم نور الله ذي الفيد المدرار تبلو الله زندا بشهوا ابشر جتا يا نور حسين بلوني جاجب بلوني اشكر بدنيا باخره من دالچقر በእናንተ የሸሸን እንዲሁም አይቀረን አላህ ሰጥቷቸዋል ሳይሰፍር ሳይቆጥር አንዱማ ባቃሲም አንዱ አባድር ስንታለ የቤት ልጅ ግዛት ያሰመረ በጅማ በጉማ አሩስ የማረረ ገምጃ ቤቱ ሰፊ ጌታችን ቃዲር ስንቱና ስንታለ በአስራር የነጠረ ሽቶ የሰጣቸው ጌታችን ቃዲር እኩሉንም አለው አብሽር አጋፍር አልብስም አጉርስም አመጉስ አክብር إنسم جن بيوان بجامع هيدر يفرح ميوكهن أوري انكوا بدر أو كنا لتبقو سلطبان تأمر لخلقو قبايا مداني تنبر يشقر وهيدو يلو مافر تحياتو بلطوان لولا توبة كبر ودال يسوقو جاهلكم مكر جاب نجاب شيخ محمد آمين قد يالو قبر قبة تمت بمحبر عند أحمد الهادي هدي برر بمصطفى حرم فقم بالوكر ورم وتولد مدينة سفر بجسم لا يندو يغرام نار يا فهد الناس فلا مدينة منتر يا محبة وكجان اندهنا وسمر جليل يارقاجو يا أسرار سفر إنا بالبودلا صندوق الأسرار كاميرا قصداجو له قدرة شريعة باقي بكرامات يا طريق بابور بجم يزور يا حضرة طيارة يزو يمبر ستر تفتان وطلم يحدر تمكن يتستو باطن وظاهر يا برا مزابات ما يدفر نجاب يا بر مزابات ما يدفر أبيت التايلين من وين يمدر زروا لقيت وجبعون بنصر تجاجوا كجيكم يالله بر بنانت يا شاشة من الزيم ما يفر حجاين أو طلين بظاهر بسر يا بجيب يا كتبر وجتا عيسى يا الله نور جليل أربط نبر أسرار سفر لملة الإسلام يمكركر عند سيد علي عند عمر قنبار يصفر هيبة يصبر تمن عند الله يتبالى بشر يا مؤمن قدافي تبقى نبر يسوق ديال كملته ويكر حسيت يميل بقنيا يا مسكر سطول لمقدر يلنيم قدر اني اجاب انني الله بتك جلابر قدر ما درسني مقام لمقدر شيخ حمر سيف الله ولي قبر الله يتدلو كرام النصرار الله انسفرا يلوم ودر
ነብዩን ሲወዱ ተምር ነበር በሶላት ተመስጂድ አይጠፋም ነበር አይለይም ነበር መላሱ ተዚክር ይሁላ ወናት ነው ያየ ይመስክር አስረዳን ጌታዬ ባጢን ወዛሂር የአስራር ባንዲራ ሆኖ እንደ ጀንበር በከቢር ሐሽም ላይ ያበራ ነበር ስንት አጀብ ስንቱን አጣቀሙት ዘልቀው ባህረር ጨለማ አይገኝም ተወጣ ጀንበር አይተሃት ተጠቀም ታለው ሰው በቀር የከቢር ሐሽም ጉድ የብቻው ነበር የአሕመድ ኢብኑ ሷሊሕ መጓሽ ቢኖር በልቶና ጠጥቶና ግቶ በአስራር አሕመድ ኢብኑ ሷሊሕ መጥቶ ተሐረር አስራር ተሸከመው የጦሪቃ ዘር ጉርጁን ዘረገፉት አንጥተው ጓጉር ስንቱን ኳሉት ቀቡት አጠጡት አስራር እስታሁን ይበላል የአሕመድ ኩብራ ዘር ዛሬ ያሉበት አሉ ሆነው በመግባር ፈለቀ ደመቀን አስራሩ ጓጉረ ወጀበጀብ ሰይፍ ፈቂህ ዙበይር ሆኖ እንደ ጀንበር ማዕዱን የዘረጋው ዘልቆ በጓጉር የራበው የጠማው እንደ በላ ግብር ተሙላውም ተርፎ ተንጋሎ እንደው ቀረ መደዱ ጧት ማታ ያጋፍር ነበረ አንድ አንዱ አነሳለት በቻለው ቀድር ስንቱ ጎጆ ወጣ ሆኖለት መህር ሰይድ ሙጃሂድም ጠቅላይ ሹም ነበር ማዱ ያደረሰው የሐበሻ ምድር አቴናው የረጋው ኢላ ነፍኺ ሱር የፈቂህ ኑር አባት የዛ የገበር የከራማው ቁንዲ የማይደፈር ተሳቸው ተራባና አውሊያማ ኺያር من يامر بقايا من يبزا زر باكلا محمود والد خيار يسوقاوم جتا يا ينور كمر عجب يتجاوتبت معرفة النصرار قطر يمال زلقو صرفاو يمسكر بدم وجتاو سيد يراياو جوهر يسطو አበዛዝ የሚያደናገር ያውራዱ ሉቼ ያበራው ገበር የንጉሶች እልፍኝ ጠባቂ ሚስጥር ነው ያስታወቃል መሆኑ የምር በሸኸ ወضሪህ ሆነዋል ወንበር ስንቱ ጉድ ይወጋል ወዳለኝ ይቅር አንይን ተከተው ያንን የሚያምር በጀማሉል አንይ ጉድ ዘልቆ ነበር ታይቶም አይታወቅ አያሌ አስራር ስንቱን ጉድ ወለዱት ገርዘው በአስራር ኩሉ ሲዘክር ኩሉ ሲበር አና የዘለቀው የብቻው ነበር እጁን የጨበጡት አገኘ አስራር حضرة العندية هدي برر تساچو انداندو تساچو اندኛው የዳነው ጀንበር ለዛሂር ለባጢን ወገሻ ነበር ስንቱን በሽተኛ በነዘር አሻረ የማዕሪፋ ሰዓትን የአስራር ሰፈረ ስንቱን አሳደገው ገና በነዘር فايتو تافو سفلق يعجب نبر انكوان سو ملايكا يدمتو نبر عيالكم يسو قدلتو يكر تتكتو نبر بديان يقر አካሉ የሞላ የአስራር ነጥር የዳነዩ ሳኒ የብቻው ነበር እሱን ሳትችልም ቀለም የመድፈር ክንደም አልጠናለኝ እውቀት የማጭር የያዝኩት መጮህ ነው ወጀበ ሙላው በር ወባሪክ አለይ اللهم صل وسلم وبارك النفقي موسى يكشف منذر بان عبد الصمد بكرم چرچر عجائب القدرة يفلق نبر دم أبا جنة وقبط مستر بران ملونا تنافن يزوكر الزاو ملس بلا نوري عمر أسرارنا فنوان الزاو تشاكر يا مساكن واشا دم ويفكر لنبي قم جابت عندي سنبر بفكالي مزلا يفنداو بحر لما ورات مياسن قديا لو نقر كامل جيتا نبر جاف سرو يا مار ظاهر باطن أسرار سفر يسير صالح جد يا معرفة وبحر سطوتاو بكيا سما يبقر يسيد البعل جواريس المستر توتا مهاجر وجنتاچو مشهور الله يرقاچو يا مستر سفر
قبسا مشيخ داود اينما وقبر عبد القاسم بري يقابيت اشكر عبد القاسم بري يقابيت اشكر ان زين العابد شيخ الدناقر دم شيخ حميد وقد يالله قبر بظاهر بباطن ستو يوفر سنتن سواتتاو يعلم النتر شمسا سقرات وسطلاو نور يكشف منتر تعدل وتنبر أسرار بودو يزوت تكبر يا دم كتتا يا أولياء ممر عقوم وقبايا ما أدس يغفر خلق عين سيايو طلو تصدر يلزا قراج لمن ما يكر ينسفي طهارا بادوا درقوت كر ان حج حسين حج هاشم قار حبشا يالاچو مولاچو دستور اني كوناچو يا قران اني كوناچو يا قران سفر قراء والحبشا يالاچ يلاچو ودر هو جاب ان شريف حجاب علوم بحر خلقنا ملته سايق داويا بحر شيخ محمد شريف يرقي وقابر سيمدح مصطفى نيا نبر بحر الحسنى سواني نزا وغرق وكر يا مرجان جتا قد يالله نبر الله يمكنه بظاهر بسير يدق لا يجتا صندوق الاسرار مچم جتا سيسطاي سفراي قطر سيدي مصطفى قد يالله نبر عجائب القدره يمنغاغر بموج المعرفات عفن وندوكر مجد حجب وشرا يراكو قبر جابنا قلاباج نبر يقضى دفتر لوحة المحفوظ ايتو نبر سنقر سيد بشرا سيد بشرا قتا كم طلعو قبر قيت وجه سيد بشرا قتا كم طلعو قبر قال كايم يلبت سيزلق الفيبر ጨዋታው ነበረ ቀዷ ቀደር ጋር ተሙስጠፋ ጋር የሚነጋገር ማሂሩ ወገሻ ለዛሂር ለሲር ስንቱም በሽተኛ ዛቱን አይቶ ሻረ ሰውም ጅኑም ለሱ ታጥቆ ታጠቀ ገበር ከራማ በበጠልሻን ዳፊ ነበረ ሙቶም በሐያቱ ጠቃሚው ገበር ጌታው ሐጅ ጀውሃር የሾንከው ገበር ስራም ንግግሩ ምክሩ የሚያምር عالم زائد تقيو قبر لعبشا مبرات هون ولات نبر اجيك سنمانيو طول وتستر وبارك عليه اللهم صل وسلم ورتي وداجون ان مفتي داود شرع شنكار مصر يزلكو بحبشا مدر قادي طلعنا واندم من اشكر بدعه يسوقدو يمنتر قران حديث توحيد يتناقر دودو تامار رام سنتقر نبر كربنام تفس علوم النصرار نشعو كاشا يدين مسمار طلعهم حجرام حربهم قر نبر يزنب باچو يا الله سرائر ستواچو بقياس يما يبقر تلاچو تباكي بهولتاقر وجامنا لافتو ما تتايدين سر الله خزائننا ازلق ونبر بياوقتم ما يلقى ليلا ونهار يسدو نسو يوقو غفار جسير امانيه بصيري كركر لزبن نبرو جرقا جنبر نور فرق بساچو يتتا نبر دمو جتا سيد ما يبارو نور رحمت ارجو الله ازلقوت نبر لخلق نبر بلقنا مهر سوجن ملايكا تقصت نبر يرابو ستقب يعممو سشر يتارزو سلبس دهوم سكبر يشرق يغرب نزاو سيحدر كفدر لم توبن مجم وتايكر يجلما هون برهان مكبر اني خهيدو مموتنا دلم منور جاب يوبلو جتان احمد يا الله نور يمرت نبرن اورادنا ذكر ما دو سايت تاسب بلا نبر
ከረምትና በጋና ይልም ነበር ከራማው ባህር ነው ጠልፎ የሚያስቀር አይባና ከራማ ተቀዋና አስራር በልጅነት ለሱ ተገይቶ ነበር የተሰጠው ጣሐድ የለውም ሐስር አውገረድ ሸምስያ ነበረች ሱሲር ሙያዋ ተውሊያን አንድ ላይ ነበር ስንቱ በሽተኛ በሷ በርከት ሻረ ጌታው አባ ረሕማ ያውሊያው መምህር ጨዋታው ነበር ሰይር ኸድር ጋር ሁሉም ተሐድራው ይቀስም ነበር ደሞ በአርባ ጫማ ጉር ዘልቆ ነበር ከራማው ነበር ናቅጧዎቹ ጋር መላይካው እንደ ሰው ያዋጋው ነበር የሸሪፍ ቀንዘል ነው ያደ ከቢር ዘር የነ ኑሩል ሐቢብ የሙሐመድ ኑር የነ ሻሊ ሙዝ የነ አሕመድ ኑር የሻሊ ቡርኮ የሁሴን ጀውሃር ዘራቸው የበዛ ተመሬት ይጠር ሸኾች ጌቶች ጀዶች ደስቱር ምንም ሆሳብ ይሆን ስራያ ባያምር ወንጀል ቢበዛብኝ ነኝ እናንተው ዘር በማሳዘን በኩል ቁም ያለሁ በር ወባሪክ ዐለይህ اللهم صل وسلم وبارك عليه عجمان فلانا يا نبي وانبر بدعة سمنترين ورو قبر أن حجار أبو يسال من يونر خلوان يرقون بيقار أن عبد الكريم علم منذر نارقت يا شيخ جعفر يا قرآن سر يبرين ساو قوري ويا معرفة وبحر در عبقري كبريت أحمر بيتي يتولي للودر شيل الله سيف الحق يا قدرة وارر موج بحر الوفاء زخر الأكابر دين الأحمدية نبر ناصر عيبا وند نبي أسفر نبر أصلي مرقزي فرع يميامر دقلي تتكا بساجو قر شيخ محمد فقيه بالمنتر يتعدل وقبر الله زند أسر يا حبشان سادات جمر ومستر مزكزكي زوت بمسك الأزفر سبا ودارا قتن داي ناقر أو كن دالا وقزم بلوكر يا الله بيت بزوان لو اندي حلاقر ذات وزه وستوزانا يا مجقر سبحان الله بلن انتو ويقر عبد الله فاتحة سراوكم نقر قدم يعجبنا يسو سرائر شيخ علي عوارين واندين يوقبر አልቃሻው ዛይዱ ተቀዩ ደስቱር ለጌታው ፍራቻ ያለቀስ ነበር አላህን በመፍራት የለውም ወደረ ነሞላችሁም ዘንድ ደስቱር ሼህ መሐመድ ተር የጉድ ያለው ነበር ሼህ ሲራጅ ሁሩም ያ ባለ ሚስጥር አላህ ያደረገው ሱንዱቁል አስራር سيدي طلحة لقهدا قر نبي لما مدح انت خلقو نبر شيخ موسى وليو قديا لو قبر اكالو نبر يا اسرار سفر في قوم بيت بيين استيل الناقر شيخ بدرون برارا نواكي ومستر ما كان او يكون يناقر نبر لقهدا مجامع سنتقر نبر نبيو حاضر يتبالو ابشر بالكويون يا لو قنا سفتر قنت يا ابو سري زايد وقبر علم دجتنا وقنا سفتر عين مروقه يا الجمشر نبر شيخ بشرا ولون عين ما وقبر يا معرفه ونطريف يا معرفه نطريف الكون نبر يا كرامه وبزات قد احد لهم حسر يا كرامه ومركب وانزم يا شاكر خادم الكبرى بانواع البر ጌታው ሸረፈዲን የደግዩ ኑርን አላህ ትልቅ ተናድሎት ነበር ሰውም ጅንም ቢሆን አውሬውም የዱር ሁሉም አቤት ብሎ ተገዝቶ ነበር ጠላውም ይበቃው በሁለት አገር በሱ ይወሰላል እስላምም ካፊር ሴትም ወንድም ቢሆን አብድ ቢሆን ሑር በሱ ተወስሎ የለውም ችጋር የደግ ዙርያ የናባ ግንባር የነጌታው ሱራ የከራማው ባህር جاب እንደው በጠቅላላ ሽሊላ ደስቱር ሴቶቹም ወንዶቹም የነሳቸው ዘር የአስራር ኮረብታ ማዕሩፍ ጥራንጥር የሚስጥር ቦታ ነው የአስራር ሰፈር
ነይቼ በቀልቤ ባደበ ሑዱር በማሳዘን ጩኸት ደራ ልሻገር ደሞ የሱ ሰጥቶ የብቻው ነበር የመደዳቴን አዘርግቶ ነበር አዕኒ ሰይድ ዓሊ አስራር ሰፈረ ስንቱን አጣቀመው ያለፈተ ቁጥር ከጃው ጠገበ የለውም ጦም ማደር ጣትም አያስገባ ለተወው ይቅር አያልቅም ቢከተብ ለይለው ወነሐር የሸሪዓው ስራ ደራ እንዲያስያምር ጨረቃው ተነሳ መቼም አይቀር ደራ ጎደ ጨፌ የሸሪዓው በድር በሐጅ አሕመድ ደራ ጉር ዘልቆ ነበር በዕልምም በመደዳ እንደለወደር ይማታበት ነበር የማዕሪፋው ባህር ስንቱን አዘለቀው ያለፈተ ቁጥር ቢጤው አልተሰማም በሐበሻ ምድር የጌታ ስጦታ ስፍር የለው ቁጥር ሪድዋኑላህ ዐለይህ አላፈን ከሲር ጌታው ሰይድ አሕመድ የደባቱ ኑር ዶላል ያስበቀተው የዲኑ ጨረር ስፍር ቁጥር የለው ስንቱ በእጁ ሻረ አላህ ዘንዳ ነበር ተናግሮ ማያፍር ቢያለብስም ቢገፍም ቢያድኸይ ቢያከብር ይግባኝ የለበትም በፈረደው አምር ተብሎ አላህ ዘንዳ በሻው አብሽር ረሕመቱላህ ዐለይህ የሌለው ቁጥር እኒክ ሂደውብኝ ሆዴ ቢሸበርን እንዲያው ቀረም ብዬ ልቤን ሲለው ቅር ለካ ገረወይ ላይ በርሶ አጀብ በርቱ አጀብ ለካ ገረወይ ላይን አብረቷል ጀንበር ሲፈቱ መለክ ይዛቱ በበሸር ተብሏል አላህ ዘንድ በሽሩ አንዚር ጎራም አይጋረደው ይዟል መነጠር ይናገር ነበረ የዛሂር የሲር ይገልጥ ነበረ የኸልቁን ኻጢር ወጀብ ሙንከር ይጦርዳል የከራማው ሲር ሸሪዓም ጦሪቃም ማቅራትም መዝከር ከሹም ከራማው መስጠትም መምከር ይብቃ በገረው ይወዳለኝ ይቅር ስንት ወልይ ያለው ኻሊቁል በሸር ወጀበል ራኪቡል አሰድ የሰጠው አስራር ዋሊዱ አብዱ ሰመድ የሌለው ወደር ስጦታው ብዙ ነው የለውም ቁጥር ከሽፍና ከራማው ደግሞ አስራር ቅያስም አይችለው ነበር እንደ ባህር በወራ ኢማኑ ስንት ጉር ነበር ባሆች ሰይድ ሁሴን የመደዱ ባህር የሱማ ስጦታ የብቻው ነበር በመትንም በሸርሕም እንደለው ወደርን አላህ ያሞገሰው በዛሂር በሲር ጌታው ሰይድ ያሕያ የሴሰወ ኑር የሰጠው አበዛዝ የሚያደናግር አፍሶ ያሸከመው ጌታችን ቃድር ግንባሩን ላየው ሰው ሸቀዋ የሚያባር የከራማው ቁንዲን የማይደፈር እንደ ሁሴን ጅብሪል ደሞ ማን ነበረ የከሽፍ መነጠር አይኑ ላይ ነበረ የፊቱን የኋላን ይናገር ነበር ሁሉም ተገላልጦ ይታየው ነበር አላህ ታጋደደ ምንም አይቸገር ሼኽ መሐመድ ወንዜ ጉድ ይዞ ነበር ጌታችን ሐድራን የተባሉ አብሽር ስጦታው የበዛ የራቀ ጀንበር ወባሪክ ዐለይህ اللهم صل وسلم وبارك عليه ابن حاج عمر صندوق الأسرار بعلم بتقوى عند الله ودر بظاهر بباطن يغفر نبر بروك من ادفو يا حيبا وجرر يسوق دال كملته ويكر شيخ محمد علي عالم ماهر ستوتاو ما يلقل يتكن بيستر شيخ محمد حشيم يا اسرار سفر سنتنا جايبت افن ارغوت كر ان شيخ حبيب غدنياو غبر تعرش استسرا يتايو نبر الله ارغوت نبر يمستر سفر يولي ستوتا مچال قلب قدر لما لاستدارون اندال غرق بحر اجيك سو يزال ليچ كوريب مدر جليل ادرغوات علي اولياء سفر شيخ علي محمود ما جايب نبر ملكم يامر نبر علم من دي بحر لف بيه نسيل الناقر شيخ محمد امين وكسبا نبر جاب ولد شيخ ياسين معدن والاسرار جتو حسن لما يبرارا نبر متمي كسكس قد يالو قبر لسميو يا عجبال يسرت نقر ششك ما دلن اندتاي مشهور
تكس باقتي زلقونا جبا تكس باباي غور زلقو نبر الله يرغاچو يا اسرار سفر بروكم يابارو يا حيباو چرر جب يا كراماو بذات የሚያደናገር አያልቅም በዝም جبا አያልቅም በዝርዝር ለተወው ይቅር ጌታው ፈቂህ በሽር ያውሊያው ባህር አፍሶ ያሸከመው ጌታችን ቃዲር ማዕሪፋው የሞላው ባጢን ወዛሂር ሼኽ አሕመድ ሙስጠፋ የዕልም መንደር ጀበ شيخ عمر مصطفى يا علم مندر شيخ عمر لقوتين يا علوم بحر يا معرفة ومتناتي كارغوت نبر يا كرسما جتا يلو مدر بظاهر بباطن مكتوت نبر ليلا ونهارا يا كفر نبر أدبنا هيبة علمنا وقهر قولوا مش نبروا شيخنا عمر تتكو سايفتا ودا تشاقر شيخ حسن برد وقل يالله نبر كوندي شيخ عبد الله وليو قبر تالله قار مسترون يفجوا بسر يناقروا نبر أمواتوا بقبر شيخ محمد يسقلوا نور يتستوا قبر تالله زندا سر دم حج نقاش معدن الأسرار إن شفارسون عن قلوب بر بعلم بتقوى بإخلاص بذكر يلاك سون برن عند الله ودر يجلل درسا جلو يمياشر يسوق ديالكم وديال لنيكر هم بدالي ششن براجو سراجو مشهور نواد مستور بركة بداود سنتقول نبر وبارك عليهم اللهم صل وسلم يا باسو شيخ شفا وليو كاهر كترم فتو نبر قرآن سفسر عجب قطر فتو نبر قرآن سفسر يتوتلاو جتا وستلاون منور علما وكرامان عدلو تنبر تقاجا شخادم تقيو قبر جتاون سفرادي قال فنبر كان سيقراولو بصلاة ميادر فرطنو تجنكو سولا جتاو سيادر شيخ سينيتي تو يا كرامة وبحر يا كشف مستوات يا بتشاو نبر بيا وقوتا يالكم يسو سرائر إن شقر أدوى شخطها قار الله يا رقاجو يا أسرار سفر شيخ علي قرادو يبلا نور شيخ علي جار الله يبلا نور يسطوته بذات يميادنا قر بجهاد يموتو دين سيا نصر بسو يمين مجن يلوم شقار في راسه بحرنا واسمطهم ياسكر بزكوتهم ما يالقلرتوا ويكر مجرسم يلو هلوم نو جمر فكيها لمسنو بقيا وتسر أصلي أمارة قزي فرعوم من يامر سيف فكيها لموزي بچاو نبر أسرار يقر رسول حج جوهر ناربا لا يزلقو يا كافر نبر سنتنا صدقوا يا لفتو قدر تقطروا يزلق ودالن يقر شريف عبد العزيز بالمنتر ستوتا والكم دارنا دمبر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه የጌታው ስጦታ ስፍር የለው ቁጥር ለሻሊ ጎንደርን አድሎት ነበር አድርጎት ነበር ባለመነጠር አጀብ ለበረካው ያህል ጥቂት ልናገር አንዲት ላም ኮሬብ ላይ ስትበላ ሳር እላዋ ላይ ወጣ በእናትዋ ቀብር ወንጀብ ጎንደር ሆነው አዩዋት የሚያጅብ ነገር ተዛ ተቆጡና ሻሊ ጎንደር ሆዷን ቢሏም ሞተች ወሩረው ትደረ ምነው አይባልም የወለይ ነገር ለባለቤቲቱ ሰደዱላት ብር አውፍ በይኝ አሏት ሐቋም እንዳይቀር እየው የአላህ ሥራ ተባሮቹ ጋር አያል ጉድ ይዛለች ሰብስባ ጎንደር ዱስቱር በየጊዜ ልትወው ይቅር
سنت وليال بيج مدر وندايل سيتايل سيستاي سفر باو قرد حوالا ينبرو سر بجسم لا ينبر يا قرآن ستر النعجاب ويجب أين ما وقبر ستوتاو لقطر የሚያደናገር እና ባገትዬ አስራር ሰፈር ስትወታቸው ብዙ የሚያደናገር የሂድ ሼህ ደሞ ጋላቢው ነበር በለገው ከሎ ሼህ መሐመድ ኑር እነ ሼህ ወረደ የጉዱ ሰፈር እነ ሸነዚሩ የቁድራ ዋረር ደሞ ሸበሽሩ የከራማው ባህር ያ አስራር ጦልሰምና ወማይ ሰፈር وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه ان ابراهيم ياسين يا حضراو مزمار يا سير جالي ابات يا فيت سفر مادح المصطفى ذي الفيد المدرار تبلوال تصنفوا يلهم ودر باطن ملكي ظاهر بشر سطوتاو بقطر يما يبقر ديكاو يراقناو بحر زاخر واجو حجي إدريس يتقوى زنفر باقرو يرجو يتوحيد زر أحمد التجاني يقول يالله نبر بأحمد الزرق لا يقول فالقو نبر سيد عبد الوهاب يوداو جوهر يتعدلوا قبرة الله يتعدلوا قبرة الله منتر الله يتسطوا يا أسرار النتر وسط علوم والتوت الظاهر يمي عمر يا حج مصطفى يا ولي زر عيالكم يا سقود سطوا بزرزر عندو بتقلالا دسترو دستر وان علي حميد يا كرامة وبحر سنتنا وباسو يا زهر قدم تحنه سلطان الكفر دولو على مساجو ينسو كبر بسات ما قاتل موكر نبر تاندزيس واستزين ببلو قر هكذا سمعنا صحيح الخبر شيخ محمد كمال بالمنطر الله يقددوا بالظاهر بصير بأسرار شلمات تهنت ونبر الزاو شيخ نورية تقوى سفر جابنا فلاي نبر يا قرآن نتر سري أمارة قزي فريم يميامر بلجا وطا يتقوى وجرر مصرا شوروك لهلو ما يزهر قرارام باون وتهلو مستور حياتنا ومن قزيم أسرار كبر أن حج زوار درق ويراقر ما يزلقنا وستوتا وبوقتر أنا حاجي زوار درق ويراقر ما يزلقنا سدوة فقدر وبارك عليه اللهم صل وسلم بقيته سراج قاقور يا كرامة وبحر محب المصطفى ذو الحز الأوفر بمستة بمديد عند اللوادر أقول وجبنا كل وجمرو يتستو سر تشارع قارنو ليلا ونهار يا قنيوتن قنزبائل لا نور مولد مدقسنو ليلا ونهار يا سرا وجقنا وسرا وظاهر تاتقو يتنسوا لنا إلى أمر ستو لمقدر يلنم قدر جبت تلقى يلقى بحر بكنتر جزا الله له ألافا كثيرا بنيه توقال يشرع قدر وعدنا وعدونا النهي بهن أمر كنوز الحبشانا يالكم بقدر لقيتها يدرس انت لمستر سفر يارقاجه بحبشا مدر بشركم بغرب ببرم ببحر عربا وحبشي صغيرم كبيرم سلفم خلفم عندهم قاسايكر አቤት ጮህኩባችሁ ብሎ ይድንግርግር ጉዳያችን ይሁታን አንድ እንኳ ሳይቀር ሐሲዳችን حسير طلاتاችን እንደዋለ ይቅር ተሐድራ የሚታገድ አይሹም አይመር ختامون ተማርኮ ቶሎ ይልቀቅ ምድር ለሙእሚን ሙእሚናት ፊዳሁን ወይቅር ሙናፊቅ ደመቀ ሙእሚናት ወቀድር በባሮቹ ሐፋ በሆኑ በታር
ተበጣጥሶ ይለቅ የሸረኛ ድር ወደኛ ሳይረጭ የበላዋረረ የሙእሚን ሙሲባ ታፍሶ ይታሰር ርስቱን አገሩንም የሚልኩ አንዲ ሳይቀር ለሙእሚን ገኒማ በቶሎ እጅ ዙር በአገር ቤት በሰፈር በሸር የሚመክር የአላህን ሰው ንቁን የሚያይ በጭንቅር እንክት ዲቅቅ ያርገው በቁድራ ዋረረ ነገም በጀሃነም ወቢእሰል ቀራር ሙእሚን እስተዛሬ በመላቀስ ኖረ እንግዲህ ፈንታውን ይድረሰው ሱሩር ኑሯችን አምራችን ይሁን ገር በገር ይደለን ጌታችን አፊያ ጋር ዑምር ስንቶበት ስንሰግድ ስንቶም ስንዘክር ጥሩ ባሪያ አርገን ግዛት ያሳመረ ቀልባችንም ተቅዬ እጃችንም ቸር ዱንያንም ያሻግረን ደግ ኺታም ጋር ተአስሐበ اليمين في اليوم المحشر حساب يسيران ጭራሹም ያምር وبارك عليه اللهم صل وسلم وجاب بدهنا صراط مالف نبي قار بجنة النعيم بدق منور إلى جمالك جتاوى بدق نظر مصطفى نيا أصحاب وجوقار ሚስታችን ሑረል ዐይን ለብሳችን ሐሪር ስጋና ማር ወተት ጠጁም ማያሰክር ቁጡፍ ወአዳንያ ምኝታው ሰሪር ሽቱ ተርከፍክፎ ሚስክና ካፉር ዘውታሪ ስንሆን ዘላለም መኖር ቢጃሂል ሙስጠፋ በዓለሙ ኑር ይህንን ያርገልን ሰሚዑል በሲር ይሄ ሁላ ሳዳት ሁላ አኽያር ናጀብ ሰይር ሐጅም በሉት ተኛን ሀብሽር ዛሬም ነገም በሉት አይንካህ ሽብር ካቲቡም ቃሪኡም ሳሚዑም በአንድ ይባል አብሽር 1369 ጋር من هجرة طه الدر الفاخر هنا وقفت قلم الفقير هنا وقفت قلم الفقر في ربيع الثاني مضى منه 10 لوجهك الكريم أرجل لي ستار نيل المراد القوات هذه المستور بذكر السادات القادات الأخيار لرحمة سببنا وصالح مذكر صلاتنا سلام يللاچو قدر بعالم مولتو بيسعو قدر يوردو بنبي باصحابوچو غات اصحابوچو غار بتابعه الله انا عندهم قاسايكر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه عجب نجب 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 عندي 369 ጋር 1369 ጋር من هجرة طه الدر الفاخر هنا وقفت قلم الفقر في ربيع الثاني مضى منه 10 لوجهك الكريم أرجل ليس الدار نيل المراد القوات هذه المستورة بذكر السادات القادات الأخيار لرحمة سببنا وصالح مذكر صلاتنا سلام يللاچو قدر بعالم مولتو بيسعو قدر يورد بنبي أصحابوچو غار بتابعه الله أنا عندهم قاسايكر وبارك عليه الحمد لله رب العالمين بأي سبيل يصنو مزقانا أمته يرقن الأحمر سيدنا نندت أسفترا نحن صائمنا جرسا نكرا مددوتانا طوات ما تنسل لو يمرح سفنا عند النقالبة وبظاهر بمعنى مزقانا يقبا لما يولدوا زلالم رحمة لما يقردوا انهم باروجون ودو ياسوددوا قرار مجاقنوا بمحبة وابدوا بجمالوا قلدوا بشهود ندوا كنتم مولدكم وفرتوا تنبر بدوا
شهود برا فزاو تتاتجاو لشريع وررتاو قاشاچو انتجاو باندلا لقزوا حجاب قداداو بصلوات قبو دجافهم برقداو عارفوا شهدون سنسلتهم قمداو جاب مسكانا يقباو لا حي لا يموت مستر قلت ولا جون طري ولا سموت بحقيقة قبتا وطيب ولا شمموت بأرض القلوب لا يمدد ولا لموت قفت ولد ولا جو حضرة الرحموت جاب وصفاتون يوراو قفت بمددو يا ظلم شرويت الله يتسدد بفي التواوك ولا تحي لا يموت شامت أصوانياتشو شهود بحر اللحوت دلائل القدران بازلنا ويقروت جاب يا قدرة كلامون كربون يسموت يعصو بارقاتشو كونون اندرقوت وجاب يتوان تكتاي مرو تخلا ايقبس بزاو تفيتي يمرو تخلا ايقبس بزاو يا زل تماما نناك نتو ملساو بقرآن بحديثنا باب لوسوسو يا منكرات سيف السلسلة شرشسو يا زنقاناك نتو يتنيان كسكساو بقادر يامر فنا شاقروا توقساو عنجة زرقفاو نانقة فتساو بيعلم بقد بكر نقسكساو ودقيت عذرانا جبنا كنو تملساو مستراي قباهم زوق لالالوساو في سابق القدام بروح يتطروا ساعة ما تشقيو ودا زورروا يا حضرات ينقلان نياش كركروا بكون عبارة قبطاچو بابرو يكون عبارة قبطاچو مسترو ودقيتاچو جاب ودا جنتاچو تفتنو تنصرو أصابوا يلقى لساچو سترو يا زلم شروج احضروا احضروا فقادن ناچو ببرم ببحرو جاب كونو ياوقاچو لناوريهم يدرو እኩሎቹም ላሹን እኩሎቹም ጧሩ እኩሎቹም ሳሩን እኩሎቹም ሐሩ እሱ ወደዳቸው በፊሳ ይሰሩ يحبهم ويحبونه ናላቸው ጀባሩ አቤት ትርዱኝ ይላል የቤት ልጅ አሽከሩ በእናንተ የሸሸ የቂን ነው መማሩ في حضرة الشهود የወጣል ጀንበሩ ሁሉም እጅ ነሱ ታጠቁ ባጭሩ አሕመድ ያሲን ጧን እያሉ ዘከሩ ሻመት ተደለቁ ሻመት ተበረሩ في مقعد صدق ታይሳለ ሐደሩ አገነበረባቸው የእኛ ጌታቸሩ ተመልከት እስታሁን ሐድራቸው ማማሩ በሳቸው በረከት ተዘየነ አገሩ سلفم خلفم من عند زي حدروا سوا يا سافرم تلق سودروا وجابوا سياتتاچو غزي تجلي الرحيق سياتتاچو غزي تجلي الرحيق طرسنا وانا مظاهر التحقيق حضراچو يفسال من مكان سحيق سراچو يقبان بتفخيم بترقيق بعاچو طويلنا وغرب بهم مشريق يمناتكو تال يا وطو تال تجيق زندقوا بس خلقوا الله تعالى فايدي ميقونا فربدك بقوا الله
مزقب يميتراو في الملأ الأعلى بإمام مجا بجذب دنقلا بطوات يزلقوا يا نفسي كلا جاب ختام يسفر وعلى الناس يتلا تحت لوائهم من أدخلنا يا مولا ملكاቸው زين يا بحراቸው أحلاس جاب ملكاቸው زين يا بحراቸው أحلاس ታውቀው ተበጀሉ في حضرة القرس مسياቸው የለም በተጀነምተ ኢንስ ባዘል ለብሰዋል የሀይባ ቀሚስ የከውኑ ሽንካሮች የሐድራ ጃሱስ የሰብስባላቸው እንደ መግናጢስ ልክናቸው ታውቋል في حضرة الخمس የሚቀድመው የለም የጫኑት ፈረስ طيفاچو كببون وديت الندرس والله لهم من جنان داندو مطموس انين سادات وجدرسون بلاچو وسوددنا نسو مرتاچو محبة وبحر جب شامة سوانياچو بتجلي الكفر واسرو قلتاچو ما تبل اللبت مشرنتاچو ما تبل الله مشرنتاچو تدنيا محبة جليلة وتاچو رمز يتبالنا أقرب واساياچو انديت يالا بحر واسدو نكراچو انديت يالا شوق نو يا ندر كباچو انده بإضافة يمتتراچو ويحبهم ويحبونه عند النتالكاچو وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه اللهم صل وسلم وبارك خلوة تيوب يدعى